السلام علیکم جی، میں تھوڑا اپنا ہوسٹ بابا جی، سیو ہسٹوریکل پلیسز آف پاکستان، سیو گرودواراز اینڈ ٹیمپلز آف پاکستان، پنجابی کلچر اینڈ ہیریٹیج اینڈ خالسا راج فٹ اسٹیپس ان پاکستان اینڈ کھورے سچ سنتالی دے خالسا راج فٹ اسٹیپس نو لے کے اج میں پہنچا ہاں پسرور دی ویسٹ والی سائڈ تے، او روڈ جڑا کہ ناروال نو پسرور نال ملاندا ہے، او جتھے کہ بیریاں والا باغ جڑا مشہور ہے، اور اینا بیریاں دی تسی عمر دیکھ کے اندازہ کر سکتے ہو کہ پسرور دے اندر اینا بیریاں دا کانسیپٹ بہت زیادہ ہے، اور او دا کانسیپٹ صرف اس واسطے زیادہ کہ اتھے ایک بیری دے درخت تھلے جڑا سی بابا گرو نانک صاحب جگ آ کے بیٹھے سن، جدوں کہ ٹلا جوگیاں نو گئے اور وہ واپس آئے تے انہوں نے رستے چ کئی جگہ تے قیام کیتا، جتھے کہ رستے دے سیال کوٹ دی ایک جگہ ہے جتھے بابا بیری دے نام تو گردوارا سری بابے دی بیری پہلی پاتشاہی موجود ہے، وہ میں سیالکوٹ تو دکھا چکا ہوں۔ ہوں میں دوسری امپورٹنٹ پلیس جیڑی ہے ویسٹ والی سائڈ تے، اگر تسی دیکھو سیالکوٹ تو تسی پسرور، اور پسرور تو جدو تسی ناروال نکلدے ہو تے جدو نکلدے ہیں نال ہی تانوں اے استھان نظر آئے گا جو کہ بہت بری طرح الوپ ہو چکا ہے۔ اے پرانا سروور ہے، اینشنٹ سروور ہے، اے وہ سٹیئرز نظر آ رہی ہیں، کدی اتھے وساکھی جڑتی سی، اور وہ کافی لمبا تالاب ہے، یہ چاروں پاسے پکا سروور سی، آہستہ آہستہ اٹھاں الوپ ہو گئی ہیں، سروور جڑا انہیں گندے پانی دے تالاب دا روپ لے لیا وے، بیریاں بھی کتے کتے ختم ہونیا جا رہی ہیں، لیکن بیریاں اج بھی اینیاں کہ زیادہ نے اتھے کہ پورے مربے دے بیریاں ہی بیریاں لگیاں ہوئی ہیں، اور ایک رائٹر لکھتے ہیں، ایک لیکھک لکھتے سن بابا گرو نانک صاحب کے بارے میں کہ بسرور جدو وہ سیالکوٹوں آئے اور دربار صاحب کرتارپور والوں کا جدو آخری سفر شروع ہویا سی تو وہ اس استھان تے آ کے رکے سن، اور ایتھے انہوں نے ایک بیری کا بوٹا جڑا کہ کہا جاتا ہے کہ ایتھے لایا گیا سی بابا گرو نانک کے ہاتھوں کا، اور اس یاد دے وچ بیریاں والا باغ جڑا اج بھی باقی ہے، لیکن میرا خیال ہے کہ یہ دیکھ ریکھ کی بہت زیادہ ضرورت ہے۔ گورنمنٹ آف پنجاب والوں اور گورنمنٹ ٹی ایم اے پسٹور والوں کافی کام کیتے جا رہے ہیں، اگر اس جگہ کے اتنے بھی کام شروع کروایا جائے اور سنتاں تھوڑا جن اس پاس دھیان دین تو گرودوارا سری پہلی پاتشاہی جڑا وہ جڑے اثرات جڑے الوپ ہوں پے ہیں وہ اپنی جگہ پہ واپس آ جاؤں۔ یہ اتہاسک دیوار دروازہ ہے جو کہ مہاراجہ رنجیت سنگھ کے دور دے بنایا گیا سی، جتھوں نہ کہ اس استھان نو متھا ٹیکن واسطے لوگ آتے سن۔ اس درشن ڈیوڑی دا صرف ہونا یہ ایک دروازہ جڑا اتہاسک ہے وہی باقی رہ گیا وے، دوارا بابا گرو نانک صاحب سچے پاتشاہ پہلی پاتشاہی کچھ لوگ تے کہندے نے کہ اس دوارے دی سیوا جڑی ہے دسویں پاتشاہ دے دور دے وچ ہی ہو گئی سی، لیکن کچھ اٹاں دی سیوا بھی جڑی ہے وہ تو بھی اسی اندازہ لا سکنے ہاں، کیونکہ اٹ بہت پتلی ہے تے اے نانک شاہی اٹ نہیں ہے، اس نو کیا جاندہ مغلائی اٹ ہے، دیکھو مغلائی اٹ بالکل باریک اور چھوٹی ہے، اگر مٹی اٹ موٹی ہوندی اور وڈی ہوندی تے اسی اس استھان نو گن دے کہ اس خالسا راج دے وچ جڑا سی بنایا گیا، لیکن اس جگہ دے نام دے اتے جڑی کیا جاندہ ہے کہ تقریباً چار مربے دے قریب جڑی سی لینڈ وہ اس دے نام تے سی، اور ایک مربے دے اتے خالی جڑا بیریاں دا باغ ہوندا سی جڑا نہ کردے ہاں اج بھی جڑا ہے وہ موجود ہے، تسی دیکھو دور دور تک تانوں بیریاں ہی بیریاں نظر آن گیاں۔ اے وہ پوتر استھان ہے جتھے پہلے بادشاہ نے چرن جڑے نے اس جگہ نو آ کے چھوئے سن، اے اتہاسک بیری ہے پچھے، اور پچھے جڑا ہے پپل دا درخت ہے،
ਜਿਹਦੇ 'ਤੇ ਧਾਗੇ ਦੇ ਵਾਰੇ ਵੀ ਕੀਤੇ ਜਾਂਦੇ ਸਨ। ਇਹ ਤਾਰੀਖੀ ਬੇਰੀ ਹੈ। ਔਰ ਇਹ ਪਿੱਪਲ ਦਾ ਦਰਖਤ ਹੈ। ਔਰ ਫਿਰ ਇਹ ਸੰਤਾਂ ਦਾ ਡੇਰਾ, ਜਿਹੜਾ ਕਿ ਸੰਤਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਬੈਠਣ ਵਾਸਤੇ ਸੀ। ਗੁਰਦੁਆਰਾ ਸਾਹਿਬ ਦੇ ਜਿਹੜੇ ਅਸਰਾਤ ਨੇ ਪੁਰਾਣੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੁਛ ਬਿਲਡਿੰਗ ਜਿਹੜੀ ਬਾਕੀ ਹੈ ਉਹ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ। ਕੁਛ ਲੰਗਰ ਹਾਲ ਦੀ ਸੇਵਾ ਔਰ ਦੂਸਰੀਆਂ ਸੇਵਾ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਮੌਜੂਦ ਨੇ। ਅੱਜ ਵੀ ਇੱਥੋਂ ਪਾਣੀ ਦਾ ਇੱਕ ਟਿਊਬਵੈੱਲ ਦੇਖੋ ਤੁਸੀਂ, ਸਰਕਾਰ ਵੱਲੋਂ ਇੱਥੇ ਲਾਇਆ ਗਿਆ, ਔਰ ਇਹ ਸਰੋਵਰ ਦੇ ਕਿਨਾਰੇ ਇਸ ਵਾਸਤੇ ਲਾਇਆ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਪਿੱਛੇ ਬਹਾਰ ਦੀ ਆਮਦ ਆਮਦ ਢਾਕ ਦੇ ਫੁੱਲ ਖਿਲੇ ਹੋਏ ਨੇ। ਜਿੱਥੇ ਸਾਧੂ ਸੰਤ ਫਕੀਰ ਬੈਠਦੇ ਸਨ ਉੱਥੇ ਹੀ ਜਾਂ ਤਾਂ ਢਾਕ ਦਾ ਪੌਦਾ, ਬੇਰੀ ਦਾ ਪੌਦਾ, ਵਣ ਦਾ ਪੌਦਾ, ਪਿੱਪਲ ਦਾ ਪੌਦਾ ਜਾਂ ਬਾਬਾ ਬੋਹੜ ਜਾਂ ਬੇਰੀ ਲਾ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਸੀ। ਅਤੇ ਗੱਲ ਹੋ ਰਹੀ ਸੀ ਇਸ ਪਵਿੱਤਰ ਅਸਥਾਨ ਦੇ ਬਾਰੇ ਕਿ ਅਗਰ ਇਸ ਨੂੰ ਵੀ ਕਿਹਾ ਜਾਏ ਬਾਬੇ ਦੀ ਬੇਰੀ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਵੀ ਗਲਤ ਹੋਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਵੀ ਬੇਰੀਆਂ ਦਾ ਕੌਨਸੈਪਟ ਹੈ ਸਾਰਾ, ਔਰ ਬਾਬਾ ਜੀ ਦੀਆਂ ਬੇਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਉਹ ਅੱਜ ਤੱਕ ਮੌਜੂਦ ਨੇ। ਔਰ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਬੇਰੀਆਂ, ਮੌਜੂਦਾ ਬੇਰੀਆਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ, ਇਹ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਇਹ ਖਾਲਸਾ ਰਾਜ ਦੇ ਸਮੇਂ ਦੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ, ਔਰ ਅੱਜ ਤੱਕ ਇਹ ਬੇਰੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਘੱਟੋ ਘੱਟ ਜਿਹੜੀ ਆ ਉਹ 150 ਸਾਲ, 170 ਵਰੇ ਜਦੋਂ ਮਹਾਰਾਜਾ ਰਣਜੀਤ ਸਿੰਘ ਦਾ ਦੌਰ ਸੀ, ਅਤੇ ਇੱਕ ਬੇਰੀ ਨੂੰ ਦੇਖਦੇ ਹੋਇਆਂ ਇਸ ਪੂਰੇ ਮੁਰੱਬੇ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਸਨ ਬੇਰੀਆਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ ਸਨ, ਜਿਹਨੂੰ ਕਿ ਬਾਬੇ ਦੀ ਬੇਰੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਸੀ। ਹੁਣ ਲੋਕ ਇਹਨੂੰ ਪਬਲਿਕ ਪਾਰਕ ਦੇ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਯੂਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਔਰ ਇਸ ਜਗ੍ਹਾ ਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਸਿਟਿੰਗ ਹੁੰਦੀ ਹੈ। ਬੇਰੀਆਂ ਨੂੰ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਸੂਰਤ ਵਿੱਚ ਬਚਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਜਿਹੜੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਇਹ ਕੋਸ਼ਿਸ਼, ਤੁਸੀਂ ਦੇਖੋ ਇਹ ਮਿੱਟੀਆਂ ਛੱਡ ਛੱਡ ਕੇ ਅਤੇ ਬਣਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਬੇਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਸਕਣ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਇੱਕਾ ਦੁੱਕਾ ਬੇਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਉਹ ਗਿਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਹੋਸਟ ਬਾਬਾ ਜੀ, ਔਰ ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਗੁਰਦੁਆਰਾ ਸ੍ਰੀ ਪਹਿਲੀ ਪਾਤਸ਼ਾਹੀ। ਕੁਛ ਲੋਕਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਬਾਬਾ ਬਾਲਨਾਥ ਔਰ ਬਾਬਾ ਗੋਰਖਨਾਥ ਵੀ ਇਸ ਅਸਥਾਨ 'ਤੇ ਆ ਕੇ ਬੈਠੇ ਸਨ, ਕਿਉਂਕਿ ਟਰੈਕ ਇਹੀ ਸੀ ਜੰਮੂ ਤੋਂ ਵਾਪਸ ਆਉਂਦਿਆਂ ਹੋਇਆਂ ਵੀ ਪੰਜਾਬ ਵੱਲ। ਔਰ ਦੇਖਿਆ ਜਾਏ ਅਗਰ ਪੋਠੋਹਾਰ ਟਰੈਕ ਨੂੰ ਦੇਖਿਆ ਜਾਏ ਤਾਂ ਵੀ ਇਸ ਜਗ੍ਹਾ ਦੀ ਜਿਹੜੀ ਅਹਿਮੀਅਤ ਹੈ ਉਹ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਔਰ ਅਗਰ ਤੁਸੀਂ ਜੇਹਲਮ ਨੂੰ ਦੇਖੋ ਤਾਂ ਜੇਹਲਮ ਤੋਂ ਵਾਪਸੀ ਜਦੋਂ ਟਿੱਲਾ ਜੋਗੀਆਂ ਦਾ ਸਫ਼ਰ ਜਦੋਂ ਖਤਮ ਹੁੰਦਾ ਤਾਂ ਉਸ ਵੇਲੇ ਵੀ ਇਹ ਜਗ੍ਹਾ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਾਜ਼ੇ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸਿਆਲਕੋਟ ਦਾ ਟਰੈਕ ਔਰ ਸਿਆਲਕੋਟ ਤੋਂ ਪਸਰੂਰ ਔਰ ਪਸਰੂਰ ਤੋਂ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਔਰ ਡੇਰਾ ਬਾਬਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਹਿਬ, ਇਹ ਜਿਹੜੇ ਸਥਾਨ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਤਲਕ ਜਿਹੜਾ ਉਹ ਦੱਸ ਪੈਂਦੀ ਹੈ। ਮੈਂ ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਹੋਸਟ ਬਾਬਾ ਜੀ, ਔਰ ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਗੁਰਦੁਆਰਾ ਸ੍ਰੀ ਪਹਿਲੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਪਸਰੂਰ। ਤਾਂ ਦੇਖਦੇ ਰਹੋ ਖਾਲਸਾ ਰਾਜ, ਫੁੱਟਸਟੈਪਸ ਇਨ ਪਾਕਿਸਤਾਨ।